حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک تشریف فرماو مبارک مجلس او د پیغمبر علیہ السلام مجلس بسنگو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمائی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چاگئی زان زان لا د یو لوی رانا خاوندان دی یو لوی شان آغیت اللہ تعالی ورکڑید او چه حضور پاک صلی اللہ علیہ وسلم پا خپلم تشریف فرمائی او دغا صحابہ دا ہدایت ستوری دا دین دا غدیر لوی لوی ستنی دا موجودی آغا مبارک مجلس این دوران کی یو نوجوان مجلس ترازی و سلام اچھی او بیا یو طرف تا کینی خبرو تا غوک کینی دل چه مکمل اوشوا متپوسیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہترین انسان سوک دے پیغمبر علیہ السلام مبارک و تو فرمائل چی دا چا اخلاق خی خو اخلاق والا بہترین انسان دے بیا دے تپوس کئی اخیار سڑے سوک دے پیغمبر علیہ السلام مبارک و تو فرمائی اخیار اغا دے چی مرگ یادی او دا مرگ دا پارا تیاریک الکیس من دان نفسه وعمل لما بعد الموت اخیار اغا دے چی اغا اخبر نفس باقی باندے نظر ساتی او مرگ یاد ساتی او دا مرگ دا پارا چی سوک تیاریکی دتا اخیار ویلش بیا حضور پاک صلی اللہ علیہ وسلم خپل صحابو تا او فرمائل چی یو سو خبری دی دا غی نظام ساتی او دا آغا وقت نا دا حفاظت سوال دا اللہ تعالی نکوئی چی خدای زمونگا حفاظتو کی چی دا سی خطرناک خویونا پا خلقو کی را روان دی چی اللہ پا کی زمونگا حفاظتو کی آغا خطرناک خویونا دا غی بیان چی پیغمبر علیہ السلام فرمائلو نو یوی و تداو فرمائل چی کلا عالمان او حاکمان دید اللہ تعالی پا کتاب باندے فیصلہ نکی دخبل نفس او دخبل مرزے فیصلے پا خلقو باندے مسلط کئی نو پا خلقو کی با نفاق پیدا شی افراتفری با جوڑ شی فرقہ پرستی با جوڑ شی خلق با پا ڈلو ڈلو کی تقسیم شی دا دیر خطرناک وقت دے چی عالمی او غدا اللہ دا کتاب مطابق فیصلہ او خبر نکی حاکم وقتی او دا اللہ دا قانون مطابق فیصلے نکی نو پا خلقو کی با نفاق پیدا کیگی خلق با دا یو بل دشمنان کیگی بیا پا یو بل باندے با بدگمانا کیگی او ڈل ڈل با جوڑی گی پا دائی کی فرقی با پا کی زیادش یو آغا وقت چراش چی خلقو کے بے حیائی خورش بے حیائی چی کلا زیادش نو دا دی بے حیائی نقصان بدائی چی دا طاعون بیماری بزیادش او دا سی مرزون براشی چی ناشنا مرزون بی خلقو بمخ کے داغی نمونن یا اوریدلی دا بے حیائی پا نتیجہ کے دا سی مرزون بجوڑ شی پیدا بشی پا خلقو کے چی مخ کے با آغا مرزون چانا پیجند او چی کل پا ناب تول کی خلق کامے کئی اخلی زیادہ ورکی کم ناب تول کے کامے راولی نا پا دا سی وقت کے با بارانونو تا دا خلقو ضرورت وی او باران بنکی گی خوش سالی براش خلقو بباران تا ضرورتی او باران بنکی دا بسبب دسی پناب تول کی دا کمی خلق چکل زکاة نور کئی نو آغا وقت کی وپدائی باندے ناشنا خلق مسلط شی بے برکتی وپا خلقو باندے راش ناشنا خلق بھی سو بے پیجنی نا او غیب ہوتا نقصان ہو رسی نو دا آغا گناہونو آغا دنیاوی نقصانات چی حضور پاک صلی اللہ علیہ وسلم خبر صحابو تا دا غی بیان فرمائے لے